وعليكم السلام ورحمة الله وبركاته. أهلا يا ابن أخي. كيف حالك؟ لست على ما يرام. تفضل واستريح هناك. ماذا أصابك؟ أنا مصاب بالحمى والرشوح ونزلات البرد والسعال منذ أسبوع، وأتناول الأدوية من الصيدلية حتى زاد مرضي واشتد وصرت هزيلا ولا أقدر على المشي. تناولت كثيرا من الأدوية بصورة عشوائية، مما أدت إلى تأثيرات خطيرة في المعدة والكبد. أما الآن فلم يبقى لك إلا الوقاية والالتزام بأكل الفواكه الطازجة والبرتقال بوجه خاص، وتواصل العلاج لمدة أسبوعين كاملين على الأقل. هل أنا آكل الخبز والرز واللحم يا طبيب؟ لا لأن معدتك أصبحت ضعيفة جدا، فلا تنسى يا ابن أخي إن الوقاية خير من العلاج. حازم يا سيدي. خذ هذه الأدوية. اشرح لي كيفية الاستخدام من فضلك. هذه الكبسولة تناولها مرة بعد الفطور يوميا، وهذه الحبوب مرتين بعد الغداء والعشاء. أما هذه الحبوب المسكنة فلا تناولها إلا عند اللزوم، وهذا الشراب ملعقة منه صباحا وقبل النوم. كم أدفع؟ 500 روبية فقط. تفضل. شكرا. لا شكر على واجب. الله يسلمك ويشفيك شفاء عاجلا. مع السلامة. إلى اللقاء. السلام عليكم. يا صديقي، أنا لا أقدر على المشي، والسوق ليس بقريب من هنا، فهل يمكنك أن تحضر لي شيئا من الفواكه والأسماك؟ بلى، لي سعادة وشرف أن أخدمك. تفضلوا تفضلوا تفضلوا، هنا أنواع منوعة من الفواكه والأخمار الطازجة الشهية. تفضلوا تفضلوا تفضلوا، هنا أنواع منوعة من الفواكه والأخمار الطازجة الشهية. تفضلوا تفضلوا ماذا تقول؟ ماذا تقول؟ وهذا لسبب ماذا تقول؟
खाई يا حيوان تفضلوا تفضلوا هنا أنواع من يا مولانا لك حاجة الأنواع والأسماء التاجر गुरु की الشهية. समझला हम हो कौन तो चिल्लाता का समझते अरे पता कैसे खाकर दिला 1 किलो तो समझते नहीं कि कुछ समझेला का जी जी मैं समझता पढ़ा हूँ लिखल बार जी। कहाँ पढ़ेला मैं दारुल वक्त देवबंद में पढ़ता हूँ। कहाँ पढ़ेला ये सहारनपुर में पढ़ता है। सहारनपुर कहाँ पढ़ेला हमने के जाना जाहिल गवार बनी आपको क्या चाहिए? गेली पापड़ है मास्टर मार लग भाग गई कमाल तनी नहीं है आई पतवा के बाप नहीं के आपको क्या चाहिए? 1 किलो से बाद 2 किलो ना रहा चलिए मेरे साथ चलिए। तो कहाँ खींचता रहा आप चला التاجرة الشهية. السلام عليكم ورحمة मैंने الله आपको وبركاته। وعليكم السلام ورحمة الله وبركاته. مرحبا. مرحبا. أي خدمة؟ أريد شيئا من الفواكه والأثمار، لكن قبل كل شيء أود أن أعرف ما هي الأنواع من الأثمار لديك. لدينا أنواع كثيرة من الأثمار مثل التفاح والبرتقال والرمان والجوافة وما إلى ذلك. حسنا. على أن يكون قاسي، فإنني لصديقي المريض الذي يلازم الفراش منذ أسبوع. لا تقلق يا سيدي، هذا الدكان متميز بالأسماء ونظافتها وكونها طازجة. تفضل. وماذا بعد؟ पानी पिया पानी गिलास लगा के ले وماذا بعد؟ أريد كيلو من البرتقال، ولكن الشمس بدون غير حامض. هذا البرتقال حلو ويمكنك التذوق به من غير تردد. تفضل بالهناء والشفاء. كيلو بنية. هذا غال جدا، ألا تنزل بالثمن؟ لا يا سيدي، إنه دكان متميز بجودة الأسماء، لكن أخفض 10 روبيات. खुद जाओ तारे شكرا. عفوا. أتمنى لك الزيادة. सुन बढ़िया दिन दिया याद कर लिया सुनो मना दिया तोरा का पीठ है मना वाले इतना दूर से हर हंसा था सारा लोग याद बनावा था تفاحا إليك. 1 किलो है बना 1 किलो تفاح كيلو. अच्छा सर रखिए ठीक है आधा पीस खाइए 2 महीने चला के कहाँ जाए वाले देखिए समझ में आपको كم أدفع إليك؟ 150 روبية. شكرا. عفوا. أتمنى لك الزيادة. هذا الدكان مرة أخرى. مع السلامة. إلى اللقاء. السلام عليكم ورحمة الله. सीख ले बहुत मारना पड़ गया और क्या कहाँ जाए वाले तू